بسم الآب والابن والروح القدس إله واحد أمين. عايزين بنعمة ربنا 25 الشعار بتاعنا يبقى عام مخافة ربنا. العالم مع التطور الرهيب بدأ ينكر ربنا، والعالم بيتكلم إن ربنا مش موجود، كنيسة مش مهمة، صلاة مش مهمة، قداسة مش مهمة. واحدة واحدة دخل كمان في الكنيسة في قلوب البعض إن مخافة ربنا دي شيء مش مهم، أو مش موجودة أو غايبة. لو غابت مخافة ربنا عن الكنيسة لا تصبح كنيسة خالص. ولو غابت مخافة ربنا عن الإنسان ما يبقاش ابن ربنا، ما يبقاش بنت ربنا خالص. المخافة بتبقى مزروعة في قلب الإنسان. علامة المخافة إنك تبقى عندك مخافة ربنا إنك تبقى في أوضتك، في سريرك، في بيتك، في الشغل بتاعك، في كنيستك، في الشارع، أنت إنسان أمين. أما اللي هو أمين قدام الناس، واللي أمين عشان في رقيب عليه، واللي أمين عشان حد بيسأله، ده مش شرط يكون عنده مخافة ربنا. مخافة ربنا تنور العين وتنور طريقك في الحياة الأبدية. مخافة ربنا تضمن ليك مكانة في السماء. المخافة مش هي الخوف. اللي خايف من ربنا خوف وبيعمل من أجل الرعب ممكن يسلك لبعض الحين، لكن المخافة هو واحد بيحب ربنا، هي إنسانة بتحب ربنا، ومع الحب في خوف مقدس علشان الإنسان ما يزعلش ربنا، ما يغضبش ربنا. المخافة تصنع القديسين، وغياب المخافة يلغي الهيكل ده ممكن يكون الهيكل بتاع المقدس دوت اللي قدامنا، اللي بنسجد قدامه يقول أما أنا في كثرة رحمتك أدخل بيتك وأسجد قدام هيكل قدسك مخافة. أو الهيكل هو أنت وأنت، هيكل الله المقدس الذي هو أنتم. فإن كنت أنت قدام الهيكل فأنت تكون في وقار واحترام، وإن كنت أيضا قدام الهيكل اللي هو جسدك اللي هو نفسك أيضا تكون في حضور ربنا. جعلت الرب أمامي في كل حين لأنه عن يميني لكي لا تزعزع. قول مع بعض. جعلت الرب أمامي في كل حين لأنه عن يميني فلن تزعزع. تتقال كده أو كده يعني. فوجود ربنا في حياتك أولا مش هتزعزع، ثانيا هتبقى وصية ربنا عندك مقدسة جدا لأنك بتحب ربنا. غياب الوصية وغياب المخافة يخلي الإنسان عايش في ضياع شديد. بنقول في صلاة الشكر كل مرة لو تاخدوا بالكم نقول يا رب ادينا مخافتك دي بكل سلام مع مخافتك. نطلب مخافة ربنا في كل يوم. بس هقول لكم حاجة، تحولت بعض الصلوات عندنا إلى صلوات روتينية، والمعنى بتاعها ما عادش يخش في القلب ولا في الفكر. ممكن تكون بتكرر صلاة أبدا الذي دي الصلاة الربانية اللي علمها لنا ربنا يسوع، وبنقولها مرة واثنين وعشرة في القداس وفي البيت وفي السكة وفي الامتحانات وفي الخوف وفي الضعف. لكن ساعات تتجال الصلاة دي بدون تركيز، بدون مخافة. واحد بيصلي أبدا الذي، والدليل على الكلام دوت اللي منكم يعني مواظب على صلاة أبدا الذي عند الأكل يعني. لاحظتها لما يكون معنا ضيف غريب من الكنيسة ونصلي أبدا الذي، يقول أنتوا عندكم صلاة أبدا تاخد ثانيتين. أبدا الذي والمجد. فأنت بتصلي أبدا الذي تتمتع بربنا. طب ما أنت عايز تبارك الأكل وعايز تبارك قلبك وفكرك وحياتك كلها. من فضلكم ركزوا في الصلاة الربانية، ركزوا في صلاة الشكر، ركزوا في مخافة ربنا، وخلوا مخافة ربنا تنور عينيكم، لأن مخافة ربنا تفرح القلب دايما.
ابونا بيصلي لنا مرتين، في العشيه وفي باكر، وبيصلي تحليل، وفي التحليل بيقول يعني حللنا يا رب وحلل كل شعبك، املأنا من مخافتك. الكاهن بيطلب من نفسه عن الشعب ويقول يا رب املأنا من مخافتك. المخافة هي اللي بتخلي الإنسان لا يخطئ أبدا من ربنا. يوسف الصديق كان عنده مخافة ربنا، وكان يقدر يدي لنفسه 1000 عذر لو أخطأ. ده عبد، ده محبوس، ده ملوش قيمة، ملوش كرامة، إرادته مش في إيده، لكن هو وضع مخافة ربنا فلا يخطئ. كيف أقنع هذا الشاب العظيم وأخطئ إلى الله؟ إذا يوسف الصديق كان شايف ربنا وعنده مخافة ربنا، وعارف ان ده يحزن قلب ربنا جدا. فقال كيف؟ اسأل نفسك من فضلك، قول كيف أصنع هذا؟ كل حاجة تعملها، كل حاجة تعملها، والضمير بدأ يتسع في بعض الخطايا يا أحبائي، والعالم بدأ يوسع الضمير، بدأ يشجع الإنسان المسيحي اللي بيحب ربنا ويقدس ربنا على ان ضميره بواسع. مش كده؟ في كل شيء. لكن واحد زي ابونا ميخائيل ابراهيم ده كان راجل قديس بلا شك يعني، وربما تعترف به في يوم من الايام الكنيسه القداسه بتاعته. كان عنده مخافه ربنا قبل ما يبقى قسيس، كان موظف، ولانه موظف كان بالظبط وقت الشغل عنده في منتهى الدقه، ودي وصيه لكل واحد بيشتغل. وايضا حاجه الشغل ما كانش ياخدها معاه ابدا. لو كان في قلم بتاع الشغل وهيمضي ورقه وده مش قلمه، مش ممكن يستخدمه. انا بتكلم على قلم. لكن شوف احنا لو عندنا في الشغل لقينا ايه ممكن ناخده معانا، ممكن ناخد اذن من ابونا حللني وانا الخط، وابونا يقول لهم ابونا مش واخد بالك، حاضر ولا حاجه. لكن لا، ما ناخدش ولا الشاي من الشغل بتاعنا. طبعا لو حد بيوزع حاجه بمعرفه الشغل او حاجه تريننج مش عارف ايه ممكن يعني، لكن انت هترمي حاجه تاخدها لا. يعني خليك مدقق جدا في عملك، مدقق جدا في كل ما يدخل جيبك. لو دخل مليم غلط الجيب بيطلع معاه البركه من البيت ومن الحياه الروحيه. الثلاث فتية القديسين كانوا في بلد غريبه، وراحوا شباب صغير وكانوا معذورين. لو اكلوا من كل الاكل الموجود مش مشكله، يعني كل الشعب وقتها كان بياكل من اكل ما ذبح الاوثان، لكن هم قالوا لهم انا جبت لكم احسن اكل وطيب الملك وخمر مشروبه. يعني كل شيء كان الملك بياخده، بيقدموا الاوثان، بيكرسوا الاوثان، بياخد منه الكل، بياكل منه احسن اكل واجود اكل يعني. لكن هم تعففوا جدا وقالوا ان الله يبارك في القليل، واختاروا البقول او الاكل الصيامي على الاكل الموجود في قصر الملك. عندهم مخافه ربنا، ومخافه ربنا خلت حياتهم بعد مستنير. جه الملك عايزهم يسجدوا للاوثان او للتمثال اللي عمله، يقول لا لا مش ممكن نعمل كده ابدا، لانه يوجد الهنا وهو قادر ان ينجينا من يد الهنا. فثلاث فتية كان عندهم مخافة ربنا في الأكل، في الشرب. مش واحد في الصيام يكسر الجلد جامد الصيام، معلش ما ربنا خير. وفي واحد بيبص في الأكل، وواحد ما بيبصش، واحد بيدوس، واحد مش بيصوم خالص. أحبائي السنة دي 2025 عايزين نحط عنوان مخافة ربنا في كل تفاصيل حياتك. ربنا يدخل في حياتك، يدخل في بيتك، يدخل في تقديس كل ما تمتد اليه ايديك. كل شيء تعمله ينجح، بس انت يبقى عندك مخافه ربنا. ولو مخافه ربنا غابت الانسان يتعب جدا جدا. بيقول له داود النبي سمر، حد يكمل، خوفك في لحمي. اصل اللحم بتاع الانسان ده فيه غرايز، في غرايز مزروع برضه، فيه غرايز، غريزه المحبه، الخوف، غريزه الجنسيه. فالغرايز ديت لو ما كانش عليها ضابط كبير اللي هو مخافه ربنا، ممكن الغرايز
تتجه إلى كل اتجاه إنساني وغير إنساني واتجاه حيواني، وممكن الضمير ينفلت والضمير يوسع جدا والضمير ينتهي ويتدمر. سمت خوفك في لحمي، يعني حط يا رب مع هذه الغرائز حط مخافة. يبقى الإنسان عنده مخافة ربنا في كل خطوة في خطوات حياته يعني. بيقول كده أشعياء النبي بيسأل لماذا أضللتنا يا رب؟ طبعا ربنا مش بيضل حد، لكن الإنسان لو اتحط الخوف الإنسان يضل. لماذا أضللتنا يا رب عن طرقك؟ قسيت قلوبنا عن مخافتك. وطبعا هو بيوصف اللي حصل، بس ربنا مش بيعمل كده. بس هو ربنا لو ساب الإنسان، لو ترك ربنا الإنسان بسبب عناده الشديد، والعناد خطية جبارة، لو ربنا سابك لحظة عشان عنادك ممكن مخافة ربنا تنتزع منك. ما يبقاش عندك مخافة ربنا، ممكن تعمل اللي أنت عايزه. لماذا أضللتنا يا رب عن طرقك؟ قسيت قلوبنا عن مخافتك. ارجع من أجل عبيدك أسباط ميراثك. يقول له ارجع يا رب وادينا مخافتك. لو واحد منكم، هل حد يفكر في يوم من الأيام في الاعتراف يقول لأب اعترافه أنا ما عنديش مخافة ربنا، أو بدأت تضيع مني، أو أنا تجرأت على خطايا عمري ما كنت بعملها لأن مخافة ربنا غابت عني؟ هل حد ممكن يذكر هذه القصة في حياته أو في اعترافاته أو في توبته أو في صلاته لربنا؟ يا رب رد لي مخافتك، سمت خوفك في لحمي، رجع مخافتك عشان خاطر أولادك وبناتك. مش كده؟ في الأمثال بيقول لأنهم أبغضوا العلم ولم يختاروا مخافة الرب. يعني أنت مخافة ربنا تيجي باختيارك. عشان كده أشعياء قال لماذا أضللتنا؟ لأن هم الناس مش عايزين ربنا فسحب المخافة منهم. لكن هنا المخافة دي باختيارك أنت، لأنهم أبغضوا العلم ولم يختاروا مخافة الرب. طبعا الإنسان اللي مش عايش في مخافة ربنا هيعيش في استهتار في الشر، والشر على فكرة هيقننه تماما، ويبقى عنده قانون ويعمل خطية ويشربون الإثم كالماء. قابلت في حياتي ناس مستهترة جدا جدا جدا، ما عندهاش شعرة من مخافة ربنا، ويشربون الإثم كالماء. تتكلم معاه تقول لا ما هو كده، دي الشطارة، ده جدعانة، ده هو اللي عنده القدرة القوي، يفضل يقول ألفاظ كثيرة ولكن هو غايب أو مغمى عليه. هل تحب يكون مغمى عليه في حياتك الروحية؟ هل تحب تضيع عمرك وأنت ما عندكش مخافة ربنا؟ ولا تطلب مخافة ربنا من أجل الأبدية؟ أحب أقول يعني كلمة بالألماني. Ich habe immer Ehrfurcht Gottes. Furcht, wenn jemanden fürchtet, macht einen Abstand. Wir fürchten Gott in diesem Sinne nicht, aber wir haben Ehrfurcht vor Gott. Ehrfurcht ist Ehre plus Furcht. Das heißt, wir ehren Gott und deswegen wollen wir ihn nicht gegen seine Gebote uns verhalten. Ehrfurcht ist ein Hauptgebot Gottes im Alten Testament und im Neuen Testament bei Gottes Kindern. Und wenn jemand Ehrfurcht vor Gott hat, wird Gott zu seiner Richter, wie das Psalm spricht, immer sehen. Und wenn man Gott sieht in allen seiner Taten, wird man doch die bösen Taten vermeiden. Aber wenn diese Ehrfurcht Gottes von deinem Leben weggeht, verschwindet, dann kommt Satan mit seinen Soldaten und wird dich befehlen, das und das zu tun, und wird auch dich überzeugen von den bösen Taten. Und dann wirst du auch das Böse tun, ohne dein Gewissen beleidigt zu werden. Und wird der Mensch so langsam auch verloren geht. Saul, der König von Israel. Am Anfang war ein gottesfürchtiger Mensch und hatte alles, was Gutes getan. Und dann hat er angefangen, Ehrfurcht von seinen Augen wegzubringen. Und an einem Tag hat er es gewagt,
Opfer darzubringen, obwohl das war nur für die Priester. Er hatte in diesem Momentchen sich überzeugt. Ich tue das wegen dem Volk, wegen dem Krieg, damit die Feinde uns nicht besiegen. Hatte viele Gründe erwähnt. Aber eigentlich wegen dieser Sünde und wegen der Abwesenheit von Ehrfurcht Gottes hat Gott das Königreich von der Hand von diesem König Saulus weggenommen und an David gegeben. Ehrfurcht war anwesend bei den 3 Jünglingen im Feuer. Das Feuer hatte sie selber nicht erschrocken, aber sie wollten Gott verehren und nur Gott verehren und nicht die Statuen und nicht die Götzen von Nebukadnezar anbeten. Sie haben gesagt, wir werden Gott fürchten, aber den König nicht. Und sie waren wirklich junge Leute, ganz junge Männer, und sie waren so stark und so standhaft vor dem König. Sie haben ihm gesagt, wir müssen dir nicht beantworten, den König Nebukadnezar. Aber wir werden Gott ehren. Gott wird uns retten. Und auch, wenn Gott uns nicht rettet oder retten wird, wir werden auch ihm treu bleiben. Wunderbar, das ist schön. So, die Heiligen sagen das, wie Heilige Amber Pachomis gesagt hatte, die treuen Menschen bleiben treu, auch wenn Gott einen Abstand oder Scheinabstand nimmt von denen. Sie sagen, Gott, wir werden treu zu dir bleiben, auch wenn du unsere Anliegen und Fragen nicht beantwortest. So schön ist das. Das sagten die 3 Jünglinge und auch Heiliger Amber Pachomis, der Gründer von den Zenobiten-Leben im Mönchtum. Wir wollen Gott, er wird uns niemals verlassen, aber sicher, wir werden das mal spüren, dass Gott uns verlassen hat. Das ist die Prüfung. Wir werden geprüft, ob wir Gott treu bleiben, wenn wir alles wohl und wunderbar ist, oder wir werden, wenn Gott uns auf die Probe stellt, wir werden ihn verleugnen und verlassen. So auch taten die Märtyrer und die Märtyrer. So die Heiligen hatten Gott geliebt von ganzem Herzen. Heilige Marina war eine junge Frau, ganz jung. Und sie kannte Jesus lange. Sie hatte ihn von ganzem Herzen geliebt. Sie glaubte an ihn. Bevor sie getauft wurde, ist sie auf die Probe gestellt. Harte Proben und harte Versuche von Satan. Wie groß, ganz, ganz groß, das können wir selber alle nicht vertragen. Aber wegen ihrer Liebe zu Jesus blieb sie ehrfürchtig und treu. Das ist die Treue. Wir wollen alle treu zu Jesus bleiben, ob wir alles haben oder nichts haben. Schön, dass ihr gesungen habt, auch dieses Lied von Papst Shenouda, ein Vers. Ja, ich bleibe treu zu Gott dir, auch wenn ich alles habe oder nichts habe. Ich bleibe treu und liebe dich von ganzem Herzen, wenn ein Palast für mich aufgebaut oder abgebaut, bin gesund oder krank. Er hat dieses Lied und diese Poesie geschrieben in seinen letzten Monaten vielleicht, wo er gelitten hat, wo er seine Gesundheit verloren hat, wo er Krebs hat, hat er gesagt, ich danke dir Gott, und ich bleibe treu, wenn alles bei mir ist oder nichts, wenn ich in Ehre oder ohne Ehre. So ist das. Die Kinder Gottes werden Gott lieben in jeder Hinsicht und in jedem Tag. In Krankheiten und in Gesundheit. Wenn sie viel Geld haben und wenn sie arm sind. Wenn sie verehrt von Menschen oder verhöhnt von Menschen. Und das ist die Treue. Wir wollen das Jahr 2025 Titel von diesem Jahr, Ehrfurcht Gottes in jedem Tag und in jedem Tag. Jeder, alles was du tust, lass Gott bei dir sein. Die Gebote sind wichtig. Wenn wir die Bibel nicht lesen und wir nicht beten, dann woher kennen wir die Gebote Gottes und diese Ehrfurcht? Man kann diese Ehrfurcht in Gottes Hand auch sehen. Hiob und seine Frau. Hiob war ein großer Prophet und großer Gottesmann und hatte auch die Versuchung, das können wir alle auch nicht vertragen.
Auch seine Frau konnte nicht das vertragen. Er hatte gesagt, ich bin zur Welt gekommen und ich kehre auch zurück zu meiner Heimat oder ewigen Heimat. Seine Frau hat das nicht verstanden am Anfang. Hat gesagt, segne Gott und sterbe. Das heißt, was hat ihr Gott gut getan? Nichts. Sie hat es am Anfang aus Schwachheit. Das war nicht ihr Niveau. Aber langsam, weil Hiob hatte diese Ehrfurcht bis zum Ende gehalten hat, auch während Diskussionen mit Gott, deswegen hat Gott ihm alles zurückgebracht. Doppelt so viel, doppelt so groß und doppelt so lang. Langes Leben und auch gesegnetes Leben gehabt. Und auch kehrte seine Frau durch sein Glauben und standhaft zurück zu Gott. So wollen wir auch einander unterstützen. Ehrfurcht in der Familie, Ehrfurcht Gottes, auf die Arbeit hinaussteigt und was dir gehört, nimm, was nicht gehört, du darfst nicht berühren. Ehrfurcht auf die Straße, für deine Heimat hier in Österreich und in Ägypten. Ehrfurcht in deinem Gebet, Ehrfurcht in deiner Wohnung, auf deinem Bett, Ehrfurcht in deine Gedanken und deine Gebete. Lass uns diese Ehrfurcht üben und Gott lobpreisen. Lass uns gemeinsam etwas tun.